Sîna me migwez kirî va teme lo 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 de çare nabe lo. Temaşanam bernama me ya gundê Silordê ve tê me gotin dest pê kir. یعنی زستون بفری نو گرید او یا مجنه خورشی و او خرابرانه همه زستون رشن. باغچان چینن بعض دوشن ادی هم نانت پیزن. چون اسم خواندیه دو سال üniversite. Üniversite mezunu. الان های üniversite mezunu. Palestina derketen جوته دارک iptal بونی دی کسی به عمل نکرد. دل me hes kir تو بدا گرینه زید گندم او احمد بی مشیان زربی ری دی دی رو بارو.